السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے کل اساں ݙوہیں بھراویں دا پروگرام بݨیا ہا جو عید کٹھے پڑھسوں سردار اے ڈی فیصل دریشک صاحب دے علاقے دے وچ۔ تے اتھاں اساں دریشک نگر دے وچ عید نماز پڑھی ہیسے ݙوہیں بھراویں۔ تے میرے طرفوں پورے پاکستان کوں عید مبارک، پوری دنیا اسلام کوں عید مبارک، میری پاک فوج کوں عید مبارک، جتنے وی ادارے ہن سارے کوں عید مبارک۔ تے ساݙے کٹھے ساݙا پیارا بھرا سردار اے ڈی فیصل دریشک صاحب وی موجود ہن۔ تے نماز پڑھݨ توں بعد ہݨ دے خیالات سݨدے سے، اوندا عید مبارک علاقے کوں ݙیسن۔ اے وی اساں تہاکوں اڄ HKTV 70 تے ݙکھیسوں۔ تے تمام دوست ساݙے HKTV 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو۔ تمام بھراویں دی مہربانی تے شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں تہاݙا بھرا اے ڈی فیصل دریشک۔ دوستو، اڄ الحمدللہ مقدس مہینہ جیڑھا ہے اختتام پذیر تھی ڳئے۔ اڄ عید ہے، خوشی دا ݙیہاڑا ہے، ٻہوں وݙا ݙیہاڑا ہے۔ تے میں جیڑھا تمام پاکستانیاں کوں، تمام اہل اسلام کوں عید مبارک آہداں۔ تے ݙوجھا نال ہی میں اے پیغام ݙیوݨ چاہنداں کہ دوستو، اڄ دے ݙیہاڑے دے جیڑھا ہے انتہائی اہم ݙیہاڑا ہوندے۔ اساکوں اپݨیاں خوشیاں جتھاں اساں منیندے سے، سیلیبریٹ کریندے سے، انہاں خوشیاں دے وچ ایجھے لوگ وی ہن جیڑھی تہاݙی خوشیاں ݙیکھ کرہیں تے تہاݙی طرف اللہ دے بعد انہاں کوں تہاݙا آسرا ہوندے، تہاݙے آسرے دے منتظر ہوندن، تہاݙی مدد دے منتظر ہوندن۔ ایجھے نادار، بے سہارا، یتیم لوگیں دے کوں وی اپݨے خوشیاں شامل کیتا کرو تے انہیں دی خوشیاں دا وی خیال کیتا کرو۔ اور اللہ سئیں، میں توقع کرینداں کہ ہر شخص کوں اے توفیق ݙیوے کہ او اپݨے گرد و نواح، قرب و جوار اچ نظر پھیراوے، تاکہ اے چھوٹیاں چھوٹیاں خوشیاں انہاں لوگیں نال مل کرہیں تے اساں سیلیبریٹ کروں۔ اللہ سئیں ساکوں نادار، مستحق، یتیمیں، غریبیں، مسکینیں دی مدد کرݨ دی توفیق ݙیوے۔ تے میں ہک دفعہ ولا تساں سارے دوستیں کوں عید مبارک آکھداں، میری طرفوں تہاکوں ٻہوں ٻہوں عید مبارک۔ تے تساں کوں پتہ ہے کہ ساݙا HKTV 70 جیڑھا ہے، او ہر خوشی دے موقع اتے یا کوئی وی ساݙا تقریب یا ایونٹ ہووے، تاں تہاکوں بھرپور اوندے CEO صاحب کوریج ݙیندن۔ تے ایں حوالے نال تساں HKTV 70 کوں وی جیڑھا ہے او سبسکرائب کریسو تے ایندے نال جڑے رہ ویسو۔ تے امید ہے کہ مزید وی اے تہاݙے واسطے اچھی توں اچھی ویڈیوز گھن تے اچھے توں اچھے پیغام گھن کری تے امسن۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ ہک دفعہ ول سارے دوستیں کوں، سارے بھراویں کوں، ساری سنگت کوں میری طرفوں۔